سپريم ڪورٽ عدالتي سڌارن واري بل خلاف درخواستون ٻڌڻي لاء مقرر ڪري ڇڏيون. چيف جسٽس عمر عطا بنديال جي سربراهي ۾ اٺ رڪني بينچ سڀاڻي ٻڌڻي شروع ڪندي. Justice Ijaz ul Ahsan, justice Munib Akhtar, justice Mazahir Naqvi ۽ justice Muhammad Ali Mazhar شامل ۽ جسٽس عائشه ملڪ، جسٽس حسن اظهر رضوي ۽ جسٽس شاهد وحيد کي به بينچ ۾ شامل ڪيو ويو. پنجاب ۾ چونڊن جي لاء فنڊز جاري نه ڪرڻ تي سپريم ڪورٽ جو وڏو قدم، عدالت اسٽيٽ بئنڪ جي گورنر ۽ ناڻي واري سيڪريٽري کي نوٽيس جاري ڪري ڇڏيو، اٽارني جنرل ۽ سيڪريٽري اليڪشن ڪميشن کي به نوٽيس جاري، سمورا آفيسر 14 اپريل تي سپريم ڪورٽ ۾ طلب، سپريم ڪورٽ جو چوڻ آهي ته ٻڌايو وڃي ته عدالتي حڪم تي عمل ڇو ناهي ڪيو ويو، اليڪشن ڪميشن جي رپورٽ موجب وفاقي حڪومت پنجاب ۾ چونڊن جي لاء فنڊز جاري ناهن ڪيا، عدالتي حڪم نه مڃڻ جا نتيجا قانون ۾ واضح لکيل آهن. عوام جي خوشحالي اسان جي پهرين ترجيح ۾ شامل آهي، سڀئي گڏجي ڪوششون ڪري رهيا آهيون ته ملڪ ڏکيائين مان نڪري اچي، مفت اٽو ورهائڻ واري اسڪيم ۾ پيش ايندڙ ڏکيائين کي ختم ڪري رهيا آهيون، رمضان کانپوء به مفت اٽو ڏيڻ وارو ڪم جاري رکيو ويندو، وزيراعظم شهباز شريف جون ڊيرا غازي خان ۾ مفت اٽو ڏيڻ واري سينٽر جي دوران ميڊيا سان ڳالهيون. عمران خان ۽ بشريٰ بي بي سڀ ڪجهه ڄاڻيندي عدت ۾ نڪاح ڪيو، عمران خان ۽ بشريٰ بي بي خلاف غير شرعي نڪاح ڪيس ۾ نڪاح خوان مفتي سعيد اسلام آباد جي عدالت ۾ پنهنجو بيان قلمبند ڪرائي ڇڏيو. مفتي سعيد جو چوڻ آهي ته بشريٰ بي بي سان هڪ عورت پاڻ کي ان جي ڀيڻ ظاهر ڪيو، عورت کان پڇيو ته بشريٰ بي بي جو نڪاح شرعي طور تي ٿي سگهي ٿو؟ ان تي عورت ٻڌايو ته بشريٰ بي بي جي نڪاح جا سمورا شرعي شرط مڪمل آهن، نڪاح پڙهائي سگهجي ٿو. پهرين جنوري 2018 تي عورت جي خاطري تي عمران خان ۽ بشريٰ بي بي جو نڪاح پڙهايو. وري عمران خان ساڻس فيبروري 2018 ۾ ٻيهر رابطو ڪيو ۽ درخواست ڪئي ته بشريٰ بي بي سان ٻيهر نڪاح پڙهائڻو آهي، پهرين نڪاح وقت بشريٰ بي بي جي عدت جو مدو مڪمل نه ٿيو هو. آء جي سنڌ غلام نبي ميمڻ ڪنڌڪوٽ ۾ بيدردي سان قتل ڪيل آء بي اي يونيورسٽي جي پروفيسر اجمل ساوند جي سکر واري رهائشگاهه پهچي ويو، پوئرن سان عذرخواهي، اجمل ساوند جي ڀاء ڊاڪٽر طارق ساوند قتل واقعي بابت پنهنجي خدشن کان آگاهه ڪيو، آء جي سنڌ پوليس پاران اجمل ساوند جي قتل ڪيس جي اڻڌري جاچ ۽ قاتلن کي گرفتار ڪرڻ جي خاطري، سندس چوڻ آهي ته اجمل ساوند جي قتل تي ڏک پهتو آهي، اجمل ساوند جي قاتلن کي بخش نه ڪيو ويندو. کين جلد گرفتار ڪيو ويندو، جيترو احتساب پوليس کاتي ۾ ٿئي ٿو اهو ٻئي ڪٿي به نٿو ٿئي، اسان ڪوشش ڪئي آهي ته پوليس وٽ ايتري بجيٽ هجي جو پوليس اهلڪار ايمانداري سان نوڪري ڪري سگهي، ڪراچي وڏو شهر آهي ۽ اتي ڏوهه به آهن پر اسان کي گڏجي ڪم ڪرڻو پوندو، ڪراچي ۾ هاڻي ڪو به نو گو ايريا ناهي رهيو.